کربلس نس یہ کیا گو حسین بر زمین پیو زمین تمی گڑی تراس گو وہ دکوت آس مانو صلی اللہ علیہ رب سندس بوغ دور بندس کر بلس مز عیال ہت یم باغ دینوک سگنو صلی اللہ علیہ گئی چاک آخر یل سے تنہا دروک مبارک شوبی ات جرت یمی کائنات چکنی تو صلی اللہ علیہ نظران نظران بڑھ پائیں مہاراج سمبرا اکی اگے پتھر سو مبارک کرتا تسمالی بصرت شہید یم شنگ نو صلی اللہ علیہ مہاراج رخصت دن دس جاں باز چھاکا امام ایم آئے یم گر پن سو روی لٹو صلی اللہ علیہ پریشان مدان کربل چھوئی باوان شاہ اسد حسین بادشاہ اسد حسین اعلان گو صلی اللہ علیہ وَأَسْحَابُ